مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي. انهيء کي چوندا آهن ته ڪانهي لڄ لنگهي کي، ڪونهي ڀؤ ڀوتار کي. مون کي لڳي ٿو ته تون منهنجي شاديء ۾ خوش نه آهين. شاديء کي تون خوشيء جو سبب ٿو سمجهين؟ او منهنجا پيء، او منهنجي ماء جا سڳا مڙس، تا حيات جيئڻ مرڻ جو اهو معاهدو ٿيندو آ. ماڻهن کي شيطانگيري ڪرڻ ۾ ملي ڇا ٿو؟ وڏو شيطان انهن کي شاباش ڏيندو آ. ڌوڙ پئي اٿن منهن ۾. هاڻ موضوع کي مٽا. تون کلين ٿي نه ته خوش ٿي رهين ته سهڻي سيبتي ٿي لڳين. الا سونهن تنهنجي وڌي ٿي. باقي ڪاوڙ جي ڪرين نه ته ٻوٿ خراب ٿي ٿو وڃي، مزو نه ٿو اچي. ان مهرباني ڪري تون کلندي ڪر. مان باهه ڏيان انهي موئي وياجي کي، انهي موئي سان ڪاري سان شادي ڪير ڪندو؟ في الحال مان اسپيڊ بريڪر ٿي هڻايان ته شادي لاء مون وٽ ڪوئي به نه اچي. پٽ منهنجا تون به صفا اصل پڻهين ٿي ويو آهين. پڻهين به گهر جي ڪم کان ائين لوائيندو هو جيئن گليلي کان ڪانء. سڌي صاحب هاڻي يا نوڪري ڇڏ پوليس واري رٽائرمينٽ وٺ يا حجام ڪو دڪان کول اڌ پليٽ ۾ 7 گراهڪ پورا. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.